یہ کتنے کا ہے؟ سیب پانی۔ ہاں۔ 250۔ اور دوسرا پورا؟ 550۔ ہاں، ٹیسٹ تساں پیتا؟ ٹیسٹ کر۔ ٹیسٹ، چلو ایک سیکنڈ ٹیسٹ کریے نا۔ خالی پانی ہے، ذرا ہے، اس نے وچ بائی دیسی نا۔ ہاں، یہ اپنی کٹ سے۔ پچھو نا، خالی پانی۔ دے جی۔ خالی پانی دونوں۔ ایک، ایک۔ ہاں، دونوں۔ اے جی، آ گیا نکا جی۔ یہ لے جائیں؟ نہیں۔ ہلا، یہ نہیں لے۔ واپس کرے گا۔ ہلا۔ یہ واپس کرنا ہے۔ تھوڑا پینے دو۔ پیو جی۔ تھوڑا ٹرائی کرو۔ ایک آدھ گھٹ مارو۔ سر جی، پیو، پیو، گھٹ گھٹ مارو تے جو۔ جی۔ ٹھیک ہے۔ سچی گل بھائی۔ کوکونٹ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اور جیسے دوائی نا۔ چلو، تے باقی السلام علیکم جی، امید ہے سارے خیریت نال ہوسو، دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان چ رکھن۔ جیہڑے نویں دوست آئے ہو، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ اے میں چیک کری کناں ناریل پانی۔ او نہیں جی، ٹھیک ہے۔ نہ، می تے نہیں پسند ہے جی۔ باقی سفر اساں واپسی نا جاری ہے، واپس اساں جلنا بالاکوٹ۔ تے واپسی ماڑی کوشش یہ ہے کہ کوئی خاص اگر سین ہویا تے انشاءاللہ تساں کی دساں۔ نہیں تے سدھے بالاکوٹ جساں، کیاں کہ کل چیک کری سکنے ہاں، ہن شام پئی گئی کافی ساری۔ تے اے ہے کہ ہن واپس جلنے آں بالاکوٹ، پہنچی اگے جیہڑے پلان بننے، جے کچھ ہونا اگلے تساں اپڈیٹ دینے آں انشاءاللہ۔ تے سب تو پہلے ویلکم ٹو دا آشان ولاگز۔ گری تو لے آؤ تھوڑی سی۔ علی بھائی، کیسا لگا جناب؟ لے آؤ نا، لے کے نہیں جاتے یار، بڑا افسوس ہے۔ گری لے آؤ نا تھوڑی سی، تھوڑی سی لے آؤ، اتنی سی۔ ہاں؟ میں گریاں کھائی کے میں صاف کری۔ یہ۔ سر، ہن تھوڑی آنے دے، چیک کرے گا۔ گری، گری۔ گری اس کی آنے۔ تھینک یو یار۔ اچھا، ادھر آؤ نا۔ یہ دے، پوائنٹ پورا ہے نا؟ آہو، پورا ہے۔ یہ دے ہی جون۔ یہ صاف دے دے، 500 روپیہ رکھی تھی، 550۔ یہ لو، یہ پورا۔ یہ لے، رکھ لو۔ اس کو صاف کر کے دو۔ صحیح، اچھا۔ گری، گری۔ ہیں؟ ہاں، یہ دو نا واپس۔ بس وہ پورا ہو گیا نا۔ مبین بھائی سو کیا اس کی آنے ہو؟ گری؟ میں گری آنے، گری۔ گری؟ گری۔ کوپا گری۔ ویسے اس کی ناریل آخیا جانا۔ ناریل۔ تھوڑا اردو وچ آخیا جانا۔ اساں نی زبان وچ۔ پورا جیہڑا ہوتا اس کی ناریل آخیا۔ پانی میں ناریل جیہڑا آنا پانی ہونا۔ تے باقی اساں نی زبان وچ اس کی گری بھی آخیا جانا، کھوپا بھی آخیا جانا۔ کچھ بھی، کچھ بھی۔ تو نکا آنا، ایک تک کھادی چیز شیز کیتی۔ واپس ہن جلنے آں انشاءاللہ۔ کوکونٹ آیا جی۔ چلو جی، ٹائم بہت قلیل آ۔ تے چھکی جلی اگے تے انشاءاللہ اگے جلی تے جیہڑا سٹاپ ہے بالاکوٹ، اتھوں جائی کے تکنے آں کیا کوئی پلان ہے، کیا سٹوری ہے، اگلے سنی سمجھانے ہیں انشاءاللہ۔ ماشاءاللہ جی، تکو جی، بھیڈاں جی کتنی برکت تھی، کوئی 2 منٹ ہوئی گئے کھلتے ہاں، اتنیاں زیادہ سیاں۔ ماڑیو پڈو۔ السلام علیکم۔ وعلیکم۔ انکل جی، کیا حال ہے؟ خیر ہے جی، ٹھیک۔ ٹھیک ہو؟ صحیح ٹھیک ہے؟ اللہ دے احسان، اور ٹھیک ٹھاک ہو؟ تے کتھے جلے ہو؟ اسی تے پیر بنار جی۔ پیر بنار، ٹھیک ہوئی گیا۔ کتنی ہائیکن ہے؟ اے تقریباً ہے 100 کھن پاروں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اللہ تساں نے سفر وچ خیر آسانیاں پیدا کرے۔ کیڑی جگہ دے ہو؟ اساں کوٹلی۔ میرپور کوٹلی۔ ہاں، میرپور کوٹلی ریاں شریف باجی قاسم صاحب نے کول۔ اچھا، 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 ٹھیک۔ جاننے ہونا نہیں؟ تیرا ناں سنیا تے یہ ناں۔ اللہ، چلو دعا کریا اس واسطے۔ ٹھیک ہے، اللہ نے حوالے۔ اللہ خیری۔ واپس آ گئے اساں جی مڑی بالاکوٹ، اتھوں کوئی پینے آں جوس شوس، مینگو شیک، ملک شیک، ایک سب کچھ انشاءاللہ۔ تے پھر اگلا کوئی پلان بنانے آں کہ کیا بنسی کیا نہیں، انشاءاللہ تساں کی اگلا پلان دسنے آں۔ تے وقتی جوس شوس پینے آں، تے پھر انشاءاللہ اگلا پلان بنانے آں۔ جی تے بھینو بھراؤ، اس ٹائم جناب، بالاکوٹ ہی آں۔ تے ہن فی الحال پروگرام بنی گیا جلنے نا مظفر آباد انشاءاللہ۔ نائٹ سٹے اج مظفر آباد ہوسی، جلنے آں انشاءاللہ مظفر آباد جلنے آں، پھرنے ٹرنے آں، تساں کی بھی دسنے آں۔ تے باقی بس نکلنے ہن، ڈیزل شیزل پوانا آ، تے بس پھر نکلنے آں انشاءاللہ اتھوں۔ جلنے آں انشاءاللہ مظفر آباد انشاءاللہ۔ یہ بن جناب ہے مظفر آباد، یہ مظفر آباد شہر نیچے۔ تے اساں جناب اجے ہن تھوڑی جہی روڈ خراب ہوئی، پہلے روڈ بڑی بہترین رہی۔ ہن واپس ہن جلنے آں نیچے بلے بلے، انشاءاللہ جلی تے کوئی ہوٹل شوٹل لوڑنے آں۔ فیر انشاءاللہ جلنے آں، تکنے آں، پہلے ہوٹل چیک چک کرنے آں، نال تساں کی وی چیک کرانے آں۔ تے انشاءاللہ اے تکنے آں مزید اگے کیا ہونا انشاءاللہ۔ سٹی میں جانا ہے ہم نے، ہوٹل وغیرہ کوئی چاہیے رہنے کے لیے۔ آپ نے ہے سٹی میں کھڑے، آپ نے کس سائیڈ پہ، کون سا ہوٹل، کس طرح کا آپ کو چاہیے؟ نارمل ہو جائے۔ نارمل سا ہو جائے نا۔ ابھی یہاں سے آپ نیچے جائیں گے ٹرن کر کے اس سائیڈ بھی آگے سینٹر میں آپ سیکریٹریٹ والی سائیڈ بھی، وہاں بھی آپ کو مل سکتے ہیں۔ یہاں سے آپ سیدھا چلے جائیں تو مین بس اسٹاپ کی طرف بھی آپ کو ہوٹل مل سکتے ہیں۔ ٹھیک ہو گیا۔ اب آپ کی مرضی جس سائیڈ جانا چاہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میرے کول انفارمیشن چاہی گھندی تھوڑی جی۔ جی تے بھینو بھرو، پہنچی ہیں مظفر آباد، تساں دسیا اتھا ہن کوئی روم شوم نا پتہ کرنے ہیں۔ السلام علیکم جناب۔ بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ تے جناب روم شوم نا پتہ کرنے ہیں۔ اے، اوپر آ جائیں۔ اچھا، ویسے ریٹ وغیرہ چلو۔ اے، روم وغیرہ جیہڑے چیک کرنے ہیں جی۔ پھر تکنے ہیں کیا سٹوری ہے انشاءاللہ۔ اے جی روم وغیرہ ہی تاں آئی گئے، چیک شیک کیتی ہے۔ ہن ریٹ شیٹ پچھنے آں جناب، ریٹ شیٹ وی دسو نا، تھوڑا پتہ لگی جائے۔ یہ مختلف ہے، نان اے سی جو ہے تو وہ ہے 4000، تو جو اے سی والا 5000، تو آپ کو کر لیں گے۔ آپ آدمی کتنے؟ ہم چار بندے ہیں، کتنے کر لیں گے؟ 3000 تک آپ کو دے دیں گے۔ برادر، 3000 نہ کریں۔ پانچ آدمی ہمارے روم کی سیٹنگ ہم نے ادھر صبح کو نکل جانا ہے، ابھی ٹائم ہوا۔ ہم نے 5 ایک بجے نیلم کے لیے نکل جانا ہے۔ میں نے اس لیے آپ کو سیدھا بتا دی تھی، ورنہ میں آپ کو 3500 بتاتا، 4000 بتاتا۔ جو ہے نا، راستے میں دو راتیں گزار کے آ رہے ہیں، ٹھیک ہے؟ ہم کل بالاکوٹ رکے، اب ہم ناران بابوسر ٹاپ سے واپس آ رہے ہیں۔ ہم نے جانا تھا سکردو، پر وہ روڈ بند ہی نہیں جاتا۔ اب نیلم کا پروگرام ہے، اس طرف جانا ہے، تو اس لیے ابھی۔ ویسے آپ راستے میں رکے ہوں گے، آپ کو پتہ چل گیا ہوگا کنڈیشن۔ بہت زیادہ رکے ہوں گے۔ ہمارے پاس ریکارڈنگ جو ہے نا، ہر طرح کی پڑی ہوئی ہے۔ اگر کہتے ہیں تو وہ بھی دکھا دیتے ہیں۔ نہیں، ایسی کوئی مسئلہ نہیں ہے۔ ہر جگہ پر ریٹ ہوتا ہے، باقی ہوتا ہے۔ ہمارے روم آپ کے سامنے۔ جی، چلیں، چلیں۔ چلو جی، بھینو بھرو روم شوم تے چیک کری گھندا، واش روم وغیرہ وی چیک کری گھننے آں جی۔ کموڈ بھی ہے اس میں، شیٹ بھی ہے۔ ہاں۔ آپ کو 24 گھنٹے گرم پانی بھی ملے گا، ٹھنڈا بھی ملے گا۔ ٹھیک ہو گیا، اچھا۔ وائی فائی بھی ہے۔ وائی فائی صحیح والا ہوگا؟ رات کو ہم ایک جا رہے تھے، وائی فائی انہوں نے کہا، پر وہ سپیڈ۔ نہیں، وائی فائی ہمارے ساتھ ہی ہے۔ ہمارا پتہ ہے کیا سین ہے؟ ہم نے اپلوڈنگ کرنی، ہم نے اپلوڈنگ کرنی ہوتی ہے، اس لیے وائی فائی ٹھیک چاہیے ہوتا ہے۔ چلیں، چلیں، ٹھیک ہو گیا۔ اچھا۔ بھائی ہے جی، اساں نے بھائی، کیا حال ہے سوہنے؟ ٹھیک ہو؟ کہڑی جگہ تو؟ جگہ نا ناں ذرا دسو نا سوہنے۔ میں چکوٹی سے ہوں۔ چکوٹی کس سائیڈ ہے؟ چکوٹی تقریباً بارڈر کے ساتھ ہی ہے لائن، گاؤں ہے، تقریباً چکوٹی سے 8، 10 گاؤں کے پیچھے ہمارا آخری گاؤں ہے۔ چلو۔ اے جناب، مرینا گیسٹ ہاؤس۔ بھائی نے روم شوم تے چیک کری آئے ہیں۔ بھائیاں کی بانے آ گیا، دسنے ہیں۔ ٹھیک ہے۔ سر، ٹھیک ہے، بتا دیں۔ نیچے، وہ نیچے سنی گاڑی ہے۔ بتاتے ہیں جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، آ جاؤ۔ آئی گئے ہیں نیلم۔ جی تے بھینو بھرو مظفر آباد پہنچی گئے ہیں، اگے ہوٹل شوٹل چیک کیتا ہے، ہن کوئی لئی سی بھوک شوک۔ تے اتھا ہن کچھ کھانے پینے دا آئے ہیں جناب، آرڈر وغیرہ اتھوں کرنے ہیں ہن کھانے پینے نا۔ مینیو سیدھا اگلے پاسے ہونا ہے۔ سر جی کوئی پتہ نہیں۔ ایک اور چیز کیا ہے، راتی تک ایک ہوئی گیا ہے۔ ایک ہوئی گیا۔ سر جی، اساں ناران تو پھری تے مڑی اپنے کشمیر آئی گئے، کپڑے والا ہے۔ اے چیک کرو۔ اے مطلب ریکارڈ ہے، انہاں نے پھر ٹھیک لگنا تھا۔ کپڑے والا آیا تے کپڑے بھی اساں گڈی چ سارے کتنے پے ہوئے؟ ترے سوٹ نارمل، ٹریک سوٹ۔ ہاں، اس طرح سیم۔ ترے سوٹ، بھائی مبین نا میں نہیں پتا کیسے سوٹ۔ کتنے ہیں؟ چار پانچ۔ چار پانچ تقریباً پے۔ چار پانچ انہاں نے پے ہوئے۔ کپڑے 2 دن ہوئی گئے، اوہ لائے ہوئے۔ وہ کار اندر ٹیے رہنے سے اساں نہیں، بس آیا، چلو پھر ہی ٹرے آنا۔ ایک اور کپڑے، چلو ہور کنے کپڑے کم از کم اے دسو نا، کاغذ۔ سر، ترے ولاگ بنی رہے۔ ترے ولاگ کپڑے بنی رہے۔ ہن چلو کوئی نہ، ہن آرڈر کرنے آں نا، پھر جلنے آں اگے۔ پھر اگے تکنے آں کہ کیا کرنا۔ ساڑا مین سٹاپ آ اتھے، تھوڑا پھر سے تساں تھوڑا جہا ماحول بناساں۔ ایک پورشن کرو چکن ونگز۔ جی، چکن ونگز۔ چکن ونگز کرنی آ۔ پورشن کس طرح ہونا؟ 10، 12، 15؟ چھ۔ چھ۔ 6، 12، یہ 12 کر دینا۔ ہاٹ ونگز۔ اور اس کے بعد اچھا، ڈیلاں بھی جڑی ہیں، ڈیلاں بھی چیک کری گھننا۔ دو چپس کر دیں۔ ریگولر یا؟ دو لارج۔ ٹھیک۔ پکی ہے۔ دو لارج کر دیں۔ 12 ونگ، دو لارج۔ ہاں۔ اور کولڈ ڈرنک، کولڈ ڈرنک آپ کو بتائیں گے۔ اب 12 ونگز ہیں نا، دو لارج چپس ہیں۔ آرڈر وغیرہ ہو گیا جی۔ اتنا کریں۔ 150، 150۔ ہاں، 15، 4:30، 4:30 بجے جانی ہے۔ اے جی کھانا پینا آئی گیا، ہن بلے بلے کھانا پینا سٹارٹ کرنے ہیں انشاءاللہ۔ اے جی کھانا پینا کھانے تو بعد آئس کریم، مینگو، مینگو، ونیلا، قلفہ۔ قلفہ۔ ڈفرنٹ، ڈفرنٹ۔ کاکا صاحب۔ کاکا صاحب نی سٹوری ہن نہیں اگے۔ سٹوری نہیں بنی۔ سٹوری اگلے ولاگ میں۔ نہیں، نہیں، بس خالی کاکا آخنا۔ کاکا فائٹر۔ کاکا بھائی، کاکا بھائی۔ کاکا بھائی ہے سنے۔ اج تو بعد اگلے ولاگ وچ انہاں نا نام انشاءاللہ کاکا بھائی۔ باقی سٹوری اگلے ولاگ وچ انشاءاللہ۔ وقتی نہ سنانے۔ ہاں۔ باقی کاکا صاحب۔ او ویڈیو بناساں، بگے بلے بلے۔ ہاں، کاکا صاحب ساڑے۔ ہاں، باقی بلے بلے کھانے ہیں جی اس کی۔ جی تاں بھینو بھراؤ روم وچ آئی گئے ہاں۔ روم اوہ ہے جیڑی اگے تساں کی چیک کرائی سی۔ کیسا ہے جی، کیسی ہے روم؟ روم میرا ہے کلا کول۔ پچھلی دفعہ 2000 دتا، جنوں 2500 دتا، 500 روپے۔ 2600۔ 2600 دتا، اس نے چ بہترین ماحول ہے۔ ترے منہ والا پلگ بھی آئی گیا، پچھلے ولاگ وچ تکیا جو پچھلے روم میں پلگ ہی کون ترے منہ والا۔ واش روم بہت اچھا ہے۔ ہاں، واش روم بھی اچھا ہے، نئی نویں بلڈنگ ہے۔ ہاں، یہ بڑا۔ ماشاءاللہ، ٹھیک ہے، سیٹ ہے۔ دل سکون ہوا۔ او کوئی فی الحال۔ یہ سٹوری جڑی ہے نا، اساں کی بعد ہی بس، ایکچوئل سٹوری پردہ بھی ہے نا، بعد وچ۔ پردہ گھٹ نہیں ہے۔ ایکچوئل سٹوری ساڑے ہوئی گئی ہے، بڑی گاڑ ہویا ساڑے۔ ہاں۔ کیسے سن؟ مارو جی، مارو، مارو۔ باقی جی، لگے کرنے ہیں اینڈ۔ نیکسٹ جڑے پروگرام بننے، ملساں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ خاص دعا یاد رکھے، چینل سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو، تے اللہ سوہنے حوالے۔